الرحمن الرحيم مايعيد وعيان له وحنا هاي قرن جوج وحنا جوا مقدشو وحنا هنين دير أو مساكين أو حبيه سنين وانقرا واريا حكوا قرن إلى هو صومالي ندبقل ورسيك على علي يا سوق قبطي يا كاني تمسنا كهر ياي هيا كسا السلام عليكم ورحمة الله وبركاته لما أصحاب تغالي قاعد يرد على ذا كنور وجروب راقد لك يا هلا أصحاب تغالي قاعد سلوا هذا ملك سجند على ذا كشكتان ولكم تظهر تي في دراما أكثر بكوس بدل لكن هو بنا فرتون عاد بنا تشعلي سلوا هذا أصحاب تغالي ما أنتوا برامج كنا تبغى الله ما هذا ما أنتوا هلا الله ليجندري وحن عاد يجيكم هاد اللي يوم هم بلي بقاعدين على السوق وبيقولوا كشكي الله بتكسر قضي كان على سبورها يبضة هذا كبا حد وين دولك يعرك aan idii soo marnayaa hawada asxaabteeda qaaligaa aadka iigu xiran ee aadka ii jecel waxaan kuul commentiga yeleedka qura leegtay quruxda badan leh isiisa la jannadu dhaafay ee youtube kaan uu kala xiran yahay aan maal dhawayto commentiga in video ka horeeyay waxaan idii soo qoray magac inaa soo bixisaa ninkii rijaalka ahaa ee soo biiray sida aa u soo commenti gareysteen maxay 1400 biya bismillaahir rahmaanir rahiim oo message oo waxaan kugu wariyay in waliba nibaaysan tiilkeen in waliba intii u hayay iyo xigmadii iyo hadalladii soo jeedashada lahaa ee qaamta lahaa u hayay oo soo bandhigay adeer soo barbaar la tinka ku soo biiray waxaan kugu dhaafada waxaan kugu habar yar soo barbaarta ka dhacaysa iyo waxaan kugu hebel u bixiyay hebel mas'uud iyo saki abdi iyo xabaca waxa soo qoreysiin oo dhan waa wada akhri insha Allah fiidiyowna waan idin ka soo duubay fiidiyo ku xig noqon doona ama ku sixiga oo soo qaatay kumanadii qaar baan soo qaatay kumantiyadii intina si wax heshay soo qaatay magacii ku soo baxayna waa ka helay qofkiina waa soo bandhigay marka insha Allah bismillaah kariim waa idii soo gelin doonaa waxaana maanta laga bilaabo si aan isla jaan qaadno wax aan soo qori doonaa kumantiga aan biga ku soo qaban doono waxaana qosol iga keentay oo aad u qosla warigi kumanti soo bingireeyay halka aan isugu sheegno luuqo macnaheedu wadada dadka ku soo qorina magaraansa wadada dadku marayay ee magaraansa ku soo qorina dadka qaar baa wadada ku qoriyay dadna qosolkii adduunka qosolay waxa ay kuwaasi baaska ma fahansana magaraasa laakiin hoolkeen noqotay hoteelkeen noo kareyntii gudaha soo gashay qudbada qaadatay ee mikrofoonka loo dhiibay ee qudbadoodii saddex sikin ama laba sikin inta qofku wax ku qori kara ahayd ee ku qoray lagu maxsuumay meesha 400 iyo waxbay noqdeen intaasaan kasoo qaatay kumanada qaar kasoo qaatay marka waxbayaana ku dheeraanin waa barnaamijka ku xiga ayuu noqon doonaa aad baa iga farxiseen idin karan waxaan kugu wari sidaa iyo laba jibaarkeed Allah idinka farxiyo haye barnaamijkeena todobaad la habeen gudagelina suug abaay ama bu gartay ani korayga taqaan maay aku dareemay yakum garanay inaan baraha bulshada isticmaal bisa ay taqaan maaho ka soo qaad si kale ima taqaan haye xadhaay anaga magaceyga waa adwa waa caadi waxaan jiray 18 sano haye daayahaygan wariyay masaa ah markasta waxaad soo diisay ku guursatay ninkan ka weyn maxuu ku wanjara waxaan hayaa hooyada way ka maqan habar baan hayaa waxaan hayaa anigu habar baan hooyada way ka maqan sax waa qaldan mooy soo ayay oo ma aan arag maanta dad badan baa hooyada u joogta ay ku qaan geera oo feer haye ay haddana reerkooda kaag dhuuday iyo dabeer xadha aan hooyada ma dhaw haye waa idin buriya nolosheeda wax waa idin kaga sheegay maxaa ku qabanaa diinina sida u guursatay ninkeeda waa idin buriya ilaahay dirti arha ku odhan qaladiisa ku dhacda ku aryaadhahan arkumentiyadiina waa laga qayliyay mid dadka islaamka ka daayay war meedan islaam ahayn war u aragtan cabashada ay dadka baroonay maalmo walba kumentiyada ka baroonay dad waaweyn oo youtube raay waxa ku dhimeesha uu shacab tartay waxa kaga qaylisiiseen oo aniga ma idinaysa sawal calay yar maalmo walba aragnaa arkumentiyada ma ka deysa akada idalkaan maskaxda xamilaysa kumentiyada lahayn hooyo malabay tiri sadartad baa ninka iga weyn u guusta isna dantu ka faa'iideystay qalada la ragu iraada haya wariya meena karay ku dhaca doons iska daa isagu yeelkay asturbi haad kada idu kumentiyada aasi ku dhaafin ha haya ma waxa duubi karaya qalbiga dhaqaajis الرحمن الرحيم ما يعيد وعيان له وحنا هاي قرن جوج وحنا جوا مقدشو وحنا هنين دير أو مساكين أو حبيه سنين وانقرا واريا حاكو قرن إلى هو صومالي ندبقل
ورسيك على علي صوغبتي يا كاني توصل كور ياي هيا كسابل هذا لما هيليكر خرج عن إسكول كتبه دولة عادلة أو حبر شفرية أم كهلا خل بيجي نتاع أيام مرة بوشيا أم كوس الصلاة بس أرد عبش الله فدي عاوي هاي هاركو ميلكرا بسم الله الرحمن الرحيم ما يعيد وعي لكن كا بريسك عنايا وحالا لو هافينك يقدم بي وهافينك سوى هافينك نورش يقدم بي تلتو غشوكو حكومي حالو كان أولو قولو بريسي يكلان كالبود البود ساسو قعان طور رحميسا ألا نفت معانا بسم الله الرحمن الرحيم حاسو أصو أفك وضع المرنية أحنا وكوكو بي أفك أهو سارد عبشرة فردية وين قرد على مرحال النقض أكبحينا كلي الله وحي كلي لما يدان وخاق بصني هذا سي كلي حق دون سهر ريقي أرافين كان سيقد دقي سوق أرافين كان معنا والله لا قبصني هذا ما أحاح إله عدو هنو تشبين بسم الله الرحمن الرحيم ورادان أتشير عدو من يو أبالا كدا أبو أنت مستقبل عليك هذا نينيك هذا أظن يكي ناسا نين مولاي نوك بورسنين والله وبالله وطلاه أنا تهير غضب بك هذا أنا قبرنا هكو عشان نينيك ويت أظن يكي ناسا يولين كورسنين هاي مرك نيكس كذا نين أودينا ميا نين ما مستقبل أبي شالك كونا فريدكس مرك نيكس كذا دن أقوى حيوان دكس على بعيد ولا دكس نيكس كذا دن من نبي دينس شيطانكو سوت خوص صرح كلام كهلا سو هذا لذي قصدي هو ما كنت راها نيكس كذا دن أقوى بلاد هذا وكران نيكس كذا دن بين ندرتي ودينس هيا هيا كسا هدو حلف دل حدا لو في شري بارك يكن نكسة هو إن لي ياو منا جوارد بارك يكن نكسة عبتي أدون كنا هركا كرعد ما جو كرد إنتو شرفت كرد من تعدي السلام ويد أي والله فلان تندي حتى كده وانشل هذا هو كل سنة كعبد يبو تيسته وبس إن جو إلهي كرناين هي هي كسعة ور والله إن أي كس أي كستو يا مفند نافي عن مرة وادي الجودة وال هذه أي كستو يا هي نافي عن مرة وادي الجودة وال ليش قطبيك هذا قف دو كله وافولحون تام كره حناكن همرجي وأوعى نرون تا عفولحون تا وأوعى هاي لكن إسديك ما كل ده وافولحون تا سد إني أسس أول أم أسس سمي وقفوك تايا والله بنت مكان قف بيا أم إنا ب ويلكور يا نيو وافولحون تام كناس ذكر غرب هذا لو كنا عارف ورك ورك ود عادي موكت أما إنا بكور يسوي صافك بوري أنا أقول له فولحون سوي سوق السمية وكلي معني واتفرحن طيب ده واتفرحن توي واتفرحن طيب هدا كي كده هو انساس كده وقوين كرت وقوين هدا تذكر وقوين كرت ودور كدل كرت مقل مركي هو ربع على هير حالة حناقي مركي هو ردي البلاط حالة حناقي سريس هاي هاي قص والنوع مكاي مكاي اللي قال لي يلا ها والله تضب مدة لبعض وجهي يا باسابورك انت قفك حتى انو عانقو بدوني لو انت دم بو سو دغيه انو عانقو حتى كمايس قار با وجهي خدنيا دبن تو قدايم كران دبن تا عان كدغيا ماسي ور وحان وان غروانيا قف مركو عان اسك دغيه وجهي صدك تسو سي لو كرت هدو ما جيره وحاس ادونكو اخر سبن وبيغي فراج وا غداي تشرع هو بيغي فراج تشرع والله والله هدو غرو ويمني او غرو وين غا دبنتي ودي ديبنين كيساكي باكيتا هيا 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 ه
توجمه لكن تدقن مضاف حاولت ده يلا ده هدوس قادنا لكن توجمه ده بريدي بيه واساس سكر رجنا الحمد لله أنا حافظ القرآن آيات والبمعنى يا ذا خانا نك على إيشو قرأ هذا القلبته قرانك إلهي سو ها ها نكان أنا فهمي وحوي هم دو توبرر تعيش سكوا بتانا يستقبل ما قرأت مسونيد حيران تحسن هيستقبلي وبرري بيه وعبي بقى كسب حي إما كواك على عليه حافظ القرآن بان هاي أفريا فرا حبيس كل اللي مركب ما قرأت الحمد لله أنا حافظ القرآن آيات والبمعنى برأك سير كتير إن صحبت غالي قبل مش كنت تبادل أو على البناء النقضي يقول طرقات إذا كقولي إن أفرل الساق وسشان المهم دي كبر السكير كأسامة مهم ما قرته كل دوا قيرة السنة هاي والسلام عليكم ورحمة الله وبركاته.